موري جواب لیگی پلار پسے اے زما خاوندہ اے ابا عمر عمر اساری گنا دو عمر تلاشو کا سفنو کینا درک شوے دے ابا عمر می رسول اللہ مبارک تا اولی دل مور می درن صدق شا پلار می صدق شا اے محبوبا عمر کل یوزے پٹی گی کل بلزے پٹی گی محبوب می ورد سفنو کی آواز کی تعالیا عمر راش اے عمیرا عمر میرا روان دے استرب نئی سیلا بخ کے روانی دی لان دی گوری زرزر کے ناس تخ پوتا لان دی د قجرو د پانو جوڑے سفلی دی اگی تا لان دینا غوٹی ورکے غوٹی ورکے چھے آغا سفلی چھے ستلے دزمکی نا تقریباً یو انچ اچتے دی لگے دے دری انچو تیراولی زرزر لگے دے کلے چھے تلے اچت کو دے پہ ادری دو فدا کا ابی و امی یا رسول اللہ عمیر ماں محبوب مبارک نور تو ایتالیا عمیر راش اے عمیرا ولی ناسوی صدق اول اے عمیرا اے محبوبا تباد خلقو قطو نگورے زٹٹ نئی ما یا رسول اللہ دبدن اوجت ما کلیو صحابی تمند کی تزان خکتا کاچی تاثر ادرے گما اوجت خکارم یو صحابی دے عبد الرحمن بن عوف نامدا دا دے امی بن خلف کلک دوستو امی بن خلف دا تاجرو بخاری کے حدیث رازی کتاب المغازی کی بدر کی چکم واقعہ ذکر کی دا دی مشہور دی پا ابا صفان دے امی بن خلف یو ابی بن خلف تے یو امی بن خلف دا دوارا رونا دی دا دوارا بدر کے اللہ مردار یو پا بدر کی مردار شو بل پا احد کی مردار شو دا دے لوی ظالمان خدا امیہ بن خلف دے دے عبد الرحمن بن عوف دیر نیزے تعلق دے مخکینی دور سرا دے تجارت معاملہ با دوی کولا یو بل سرا کاروبار شریک دوی با ذکر چھے دا مکی والا اولار چھ شام تا بتلل پا مدینہ منور باندی بیلار وا نو دے یمن والا او دا مکی مکرمی والا اگوی بچے راتلل دو دوارو طبقو لارا پسوا پا مدینہ منورا و شام تبتلل نو دی با جمع کی یمن تتلل یمن علاقہ گرموا او دا شام علاقہ یخوا جمع کی با دا جمع والا دا شام با دل تراتلل او دا یمن والا دا وڑی والا با عل تتلل نو لارا دو دوارو پسوا پا مدینہ منورا نو مکی والا با تجارت داغیز نکولا نو یاد ساتھی گورے دور اسی بخاری شریف میں بیگا دا دا قتلو نو آگی کی لکلیو چھے دا دو کونو سردار مبارک چکر دا آیات راگے لی ایلاف قریش ایلافهم رحلت الشتاء والصیف فلیعبدو رب هذا البیت اے اہل مکی والاو تا سے دی مکی عبادت دیو اللہ ولنکوی دا دی مکی دا وجن خطا سے لعزت ملو دے دی بچ کلت للی شام تا نو خلق بے عزت کولو سرد دیلا چی دی ایمان خبرا نو دیلا ایمان نو را وڑے شام والا بویل دا دا مکی محافظین دی دی بیت اللہ ساتی دی دی بیت اللہ شریف عزت ساتی آو ایمن والا بیم قدر کولو چی دا خود بیت اللہ شریف نراغلی دی نو آغوی بے دیتا نکتل چی دا دی بوتانو عبادت کئی نسکا اللہ ورطوی چی گورا اے مکی والاو زماد دی خانہ کعبی زماد کور عبادت اکی بوتان تی لرک کئی ولی دی کعبی پا وجبان خلق ساس عزت کئی اسی سوچ میں کولو مال مشرکانو خوبیم دی کعبی نسبت خیل ساتلو نرمن مسلمانان دی کعبی خیل ساتو جواب راکی ساتو یا اس چھو مسلمان لگے دے خانہ کعبی بھی احترامی کئی او اگی تم دنن زمانی مولا دلیل گوری خیر ایسا خبر نا دا
خبر کوم عمر رضی اللہ عنہ ناس تو صفا مروا کی کم زکی ناس تو زمنگا فقہ الحمدللہ دو صحابو ندیر را نقل دخا صحابہ تقریبا 35 صحابہ داد فقہا د امت تیر شوی دی پا دیکی بیا یولس کسان داسی دی بے پا یولس کسانو کی اغا بیا دا غٹ مرتبی والا خاوندان دی بے پا یولس صحابو کی شپک کسان دا غٹ مرتبی خاوندان دی دا علم پا میدان کی پا جزیاتو کی پا کلیاتو کی او بیا یاد ساتی پا دی شپک کسانو کی بے دری کسان دا دیر لوی علم خاوندان دی یو حضرت علی رضی اللہ عنہ دے یو عمر فاروق رضی اللہ عنہ دے او بل عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ دے زمانگا فقہ دو صحابوں نے نقل دا یو عبداللہ ابن مسعود او یو عمر فاروق رضی اللہ تعالی عنہ داری لوی صحابہ دی لوی علوم اللہ ورطا پسینکی اچھولو نو عمر رضی اللہ عنہ ناس صفا مروا کی یو وفد راغی وڑی ستلی ستومانو او خانی موارو وارو او دین داسی وارو وارو نو سفر والی ورنگونی متغیرو یار عمر رضی اللہ عنہ مبارک ورطا ودری دلو اہلا و سہلا مرحبا پا خیر راگ لئی عمر سبتی تپوس کی اے خلقا دکم زین را لئی ورطوی منگا دا عراق نرالو کم زین نرالو عراق نرالو عزیزانو اسنی بار ترلی دی جبل ابی قبیس سرا جبل ابی قبیس دا خرد پاس غر دے عزیزانو ٹول اللہ دی وادی خر خر دے اسن علت والار دی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ورت قتل دی لان دی گوری اور آروان عمر سے وہ تو ادرے دو او خان مسکر اللہ ورتو اید مکی اسی دن کیا پی جنیان چدا عمر فاروق دے ورتو ایمان او خان علت تللی دی جبل ابی قبیس سرا اسنم علت تللی دی ورتوی دنن ولی نرازے واہ واہ منگا دو صحابو دا عدابو نا قربان شو عزیزانو یاد ساتی جواب ورتورکو جواب ورتورکو ورتوی داد جناب رسول اللہ دا قدمونو خوردہ داد نبی علیہ السلام و سلام قدمونو ورسر لگی دلی دی منگ پدا سے خور باندی خپل اخان نراولو دا بید بیدا عمر فاروق وی اللہ دی پتا سے رحمو کی اللہ دی پتا سے باندے رحمو کی اے حجیانو تا سے بئی حرام تڑینن دا عمر طریقہ یاد ساتے بار مجھ پہ کرکار نہ کی ہوئی ٹول رازی تو ورس چل تو بڑھ گرہ تو عمر رضی اللہ تعالی عنہ منگل تعلیم و سراکے دایات ساتھائی داد نوی زمانے والا خلق کستا سے لکھ خیل ورطر آگلے او خیر دے تعصب پا رنگ او پا نظر مگو رئی دا عمر دمینے و محبت پا رنگ اگو رئی کم زی چھ دا عمر قول لاغلے پا کم مسئلہ کی اجتحادی مسئلہ کی داد نوی رنہ والا خلق داغی مخالفت کی گو رئی طلاق مسئلہ دا دا عمر رضی اللہ عنہ پا دور کے دری طلاق دری شو سودی قاضیانو تے حکم مرکو چشا دری طلاق ورکل دا خزم متلق دا طلاق دا پا طلاق مغلظ سرا عمر رضی اللہ عنہ دری طلاق سو گر زول دری اگر زول سو گر زول قاضیانو تے حکم لارو نن زمانہ کی چخل دا دری طلاق مخالفت کی دا عمر دا اجتحاد دا غید علم مخالفت کی کئی کنکی نن دور کی نن دا چاہ سر بنزی دائم دادے چھ حج تزی دل تب کلک احرام تڑے دا عدب چھ زب علت بیدبین کوما تا سر با وی بزم مولائی ما بخاری مرات پا یادو یادے وچھ پخپو باندے پیزارو پا حرم کی گرزے دو شیطان تے نظر چند بہتر دے شیطان تے سو چند بہتر دے تب اوے بیت اللہ کی ورز ابی جہل نہ گرزے دو سر او بگر صدیق رضی اللہ عنہ چھ دی اسلام دا پاروینی دا بدن نا قربان کے پر رسول اللہ باندے دائی پا بیت اللہ شریف کی
پاغوینی روانے کرے ابی جہل باون اجنہ کرے سمرا باون دا یاد ساتے گورے چی پخپوی پیزاری شیطان دے لعین دے دا حرم عظمت پزرکی نشتا عمر فاروق ورطوئی ساس حج با اللہ قبول کی سنگ با قبول شی حضرت ورطوئی تاسی کی یو صفت اغدا دے چی تاسی کی عاجزی دا عبادت کی دا اللہ دا وڑان دے عاجزی پکار دا تاسی ولی اسونا لان دے راہ کتا نکلل او خان مو ولی رانا وستا باب السلام پورے اور توید اللہ بندہ قسم دے منگا مال نڈیر لرخ کتا شویو منگ چی دا مکی پو حدود داخل شو من پاسنو باندے سوارنو دا اری اوخ پی پولی پولی دی منگ پوتو گورا منگا دا عراق پیزار غرزو لیو زکا دا عراق پیزار دیر سخ دے اگی کی سوری سوری دی پتا لگینا منگ پی ابلخ پی دل تراغ لیو کہ حاجی محمد امین صاحب ہوئی زرگی آسترگی لگوا دا قدم لار ندا ندا اعلان دا عراقینم اعلان دے چی زرگی آسترگی لگوا دا قدم لار ندا عمر فاروق دوئے جبرائیل امین اسرافیل علیہ السلام میکائیل علیہ السلام او دو کون سردار جنابی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پی قدمون ای خود لی دی زمان دا عراقینو دخپو دا پارن دا عزیزانو دا عراقینو قدم عمر فاروق خوخ کرلو نیاد ساتے کم اجیچ دا بیت اللہ شریف نے تواف کے دزمک عزمت ساتی دزمک خیل ساتی ادب سرا لگے بھی انشاءاللہ عمر بطی نے پا قبر کے خوش آلے عمر بطی پا قبر کے خوش آلے او چی دے التروانی اے ماں اکستویل مال سرنگ چل دے حج مو دے خیروش مبارک مشا وی دا مبارکی خوب گنیشتا مولانا سے وی زمانگا شیخ دے منگ سرا شیخ وی شیخ ہو جی دا مبارکی نیشتا مازستا شیخ دی خدای نا مبارکی مولی دی خدای مبارکی او مالتال دیم خدای مبارکی مال مدینی منوری تا بکل زی ویر جی من خصور رزو تلاغلی واپس بزو آزمان شیخ ہوئی چی مدینی منوری تا تلل حج پریزق کی خونشتا حج کی خصور فرضی او احرام معنیت مع تلبیا او بل حضور دا عرفات او بل توافی زیارت نو دا بگی دا نور دا مولیانو بگی را دن نکڑی دی آئے آئے خدای توبہ منگا دا دن سنگا تشریک ہو او تاسی ورپسی ور روانی ای سوال در تکم منت در تکم نقش خفل زرم پریدی گوری زرم نقش ما پریدی رو حجبا دا عمر رضی اللہ عنہ پا طریقہ کو عمر سیب تیلا سن ورکل خود عمر رضی اللہ عنہ پا خبوبانی پیزار شتکنا دا جواب یا میر المؤمنین آستا خبوبان دی پیزار نشتو ناس پا صفا مروا کی عزیزان اس کو صفا مروہ بالکل لگی دلے دا تا سے ٹولو تپتا دا مخی دا صفا مروہ نا اخوا دیر لوی خوڑو پاغی بخکتا کی دل لان دی ببیا مکی مکرمی بیت اللہ شریف تا ودرے دل نو اے عمرا یا میر المؤمنین ستا پخبو باندے پیزار ولی نشتا عمر فاروق رضی اللہ تعالی عنہ مبارک میں ورتخکل جواب ورکی ورتوی اے عراقیانو ما رسول اللہ مبارک لی دلیو زیو سنکے روانو ما صدیق اکبر بل سنکے روانو او دو سرداری کونین خپو مبارک باندیم پیزار نو آغا دو محبوب پیزار چی دو برکت نڈک دے آغا دو محبوب پیزار چی اللہ عرش تا غواری سرد پیزار غواری پیزار رسول اللہ ندے استلے لاندی براک تڑلے دے لیکن رسول اللہ پیزار اس کا لین دے زکر جبرائیل ورطوی پیزار سر بر راشا ربو ازما حبیب تاوے پیزار مؤباسا دادی یو عاشق قول لے اگر یو کتاب حوالہ ورکڑے اللہ مانا اگر حوالہ حیرک رضی کی دا اللہ راز دے اگر عالم ویل وی کلچ رسول اللہ مبارک میں عرش تنیز دی کی گی عرضی چی قدم دی جبرائیل علیہ السلام ہوئی دا رسول اللہ دا قدم نا نوی نوی خوشبوی روان دا
ستم راغ از ایثار شم زما قدم دتلو طاقت نو وزری می سوزیدله ما سرداری کونه انت او قتل ما توی مرگری ارازا ما ول ننور اخو زما طاقت نشتا اخو استا استاد محبوب ما میلدا عزیزانو رسول الله می عرشتا پیزار سر لارو نتبا دانویچ در رسول اللہ پخپو پیزارو دا یاد ساتے در رسول اللہ پیزار دلتم با برکتا او پا عرش باندیم با برکتا در رسول اللہ پیزار سر بخپل پیزارو خلصری بچی استا پیزار سشده تخو گن دی تخو طول سراسر گن دی ده سود خوری ده سود مال خوری پرده مال خوری ده پردو پنمونو چانده را غندوی آقا خوری حزموی ستا پیزار ده موسا ده پیزار من بهتر شی زما ورونو دا خبر دا زگوره پا ده باب که ده هیچ چا خبرم نمانم که ما تا سوک وی چه گورا پلانکه عالم پیزار سر تلو زم ده پلانکه علم تا سلام کم خو عمل نزخ پای ما مال بد عمر عمل خے مال بد اغی حجاج عمل خے چچا پا بیت اللہ شریف کی دا قدم سرا دسترگو نسیلا پخ کی غرز اولی دی مال دا موبیل والا دا مولا حوالا مرا کوا چل دا مولانا زیب ناس تی اپل تاو ایشا پا زماشی اخلا چی پاکستان تلاشی چی سرے رارو ما تے او کس روان تواب میں کول دا مال دا شہ لرک دا خود بندہ ویل جی چارا نگوخت مال دا غد خود ہدایت نصیب کی تا خو منز دے من وجهن منز دے تواف شریف یاد ساتھیں تواف شریف دا بیت اللہ شریف چمن کل تواف مبارک تا دن نکیگو دا بویو چی دا دا ابراہیم دا قدمونو نقشہ باندی منگ روانیو دا دا رسول اللہ مبارک پا قدمونو منگ روانیو دا دا بلال پا قدمونو منگ روانیو نو دا بلال قدم با احترام ساتھی زکا دا بلال دا قدم احترام اللہ پا جنت کے رسول اللہ تا اخودو رسول اللہ مبارک وی زیو آواز اورم خسو گورم نا جبرائیل امین ورتا وی تا تا پتا نشتا ما تا اللہ ویل ورتا اوی چی لان دا بلال قدمون اخلی دا دا غد قدمونو کشار دے د بلال په قدم باندې پیزار سره مګرزا د بلال د قدم با خیال ساتي د درخواست می دادې ان شاء الله را روانه جمعې ته د عمر رضی الله عنه واقعا بیانو تیم دغه دې درو شریف اللهم صل وسلم علی النبی الامین